السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بتلاميذ السنة الثانية بكالوريا. اليوم في هاد لا سيونس إن شاء الله دائما في لا بروميير لوسون ديال ليميتي كونتينيتي غنشوفو لا فونكسيون ريسيبروك. بعد ما شفنا في لا سيونس بريسيدونت شفنا تيوريم دي فالور انترميديير وشفنا لي زيكزيرسيس سور تيوريم. دابا إن شاء الله غنشوفو هاد لا فونكسيون ريسيبروك اللي هي حتى هي مهمة بزاف وفقرة أساسية في الدرس. يلا نبداو على بركة الله. يعني نشوفوا هنا انتروداكسيون، يعني نحاولوا نقسموا لا لوسون ديال لا فونكسيون ريسيبروك. غنشوف معكم ندير معكم 3 شوز. اول حاجه غنديروا l'introduktion sur la fonction réciproque, savoir c'est quoi la fonction réciproque et qu'est-ce qu'elle fait. من بعد ثاني حاجه نشوفوا la définition et les propriétés de la fonction réciproque. واخر حاجه غنساليو بها لا فيديو هو un exercice d'application. يلا نبداو على بركه الله. نشوفوا l'introduction. كنعرفوا la fonction deux fonctions هنا qui jouent un rôle réciproque. يعني وحده سي لا ريسيبروك ديال الاخرى. كيفاش؟ هنا كنعرفوا شحال هذه ديال واحد لا فونكسيون كاري اي لا فونكسيون راسين كاري. هنا كنعرفوا جي مثلا ناخذوا مثلا دو فونكسيون. غناخذوا اف دو اكس est égal x au carré et g de x est égal racine carrée de x. هادو كنعرفوا هادو عندهم دو رول ريسيبروك. يعني دو فونكسيون سون ريسيبروك. كومون؟ يعني مثلا بدينا نحسبوا ليماج ديال 2 par la fonction f غتكون 2 au carré c'est 4. وهنا غنحسبوا ليماج ديال 4 par la fonction g est égal racine carrée de 4 est égal à 2. شوف دابا ليماج هنا et l'antécédent s'inverse dans la fonction réciproque. يعني هاد g de 4 est égal à 2. يعني داكشي علاش نقولوا هما دو فونكسيون ريسيبروك، حيت ليماج حيت الصوره ولونتيسيدون يعني سانفيرس، يعني تيكونوا سانفيرس دون لا فونكسيون ريسيبروك. نفس الشيء هنا مثلا الا خديتي مثلا f de 3 est égal à combien 9. وهنا الا حسبتي g de 9 غتلقى 3. يعني لا فونكسيون هاد لا فونكسيون g تتقلب ليا ليماج ديال لونتيسيدون ديال لا فونكسيون f. إلا درنا f de 4 est égal à 16 et g de 16 est égal à 4. كنتمنى الفكرة توصل. هنا تنقولوا g et f sont deux fonctions réciproques. Ce sont deux fonctions réciproques. L'image et l'antécédent s'inversent. Sont deux fonctions réciproques. وتنكتبوا في هذه الحالة إلا كانت، شوف معايا هذه الكتابة مهمة بزاف نكتبها بلون مغاير. إلا كانت f de a كتساوي b implique g de b est égal à a. سي بون؟ يعني انطلاقا من هادشي اللي شفنا إلا كانت هاد ليكيفالونس صحيحة، يعني في هاد الحالة تنقولوا f et g sont deux fonctions réciproques. C'est bon. دابا غنمشيو لا ديفينيسيون et les propriétés de la fonction réciproque. يعني ماشي أي فونكسيون كتعرفها accepte une fonction réciproque. خصنا des conditions pour que une fonction acceptera une fonction réciproque. شنو هاد les conditions؟ خص تكون لا فونكسيون نورمال، لا فونكسيون مثلا f غنسميها f خص تكون إلا كانت كونتينيو et strictement monotone sur un intervalle i. alors في هاد الحالة تنقول بلي هاد لا فونكسيون admet une fonction réciproque. هذيك لا فونكسيون ريسيبروك غنتفقوا نسميوها f moins 1. غير هنا سموها هنا سميتها جي. حنا دابا السميه ديالها هي f moins 1 اللي كنسمي f moins 1 g de moins 1 k de moins 1. يعني كنقصدوا بها فونكسيون ريسيبروك دو لا فونكسيون f. يعني وقتاش ديفينيسيون؟ يعني الا قلنا غنقولوا بلي toute fonction f continue et strictement monotone. شنو تقصد بمونوتون؟ كروسونت ولا ديكروسونت؟ رتيبة قطعا. monotone sur un intervalle i
إذا كانت كاينة la continuité et la stricte monotonie. إذا كاينين deux conditions sont réunies, donc la fonction f admet une fonction la fonction réciproque نقولوا على الشروط réciproque نسميها f moins 1 نسميها f moins 1 هاد لا فونكسيون ريسيبروك f moins 1 حتى هي عندها واحد الدومين ديفينيسيون ديالها قلنا هاد لا فونكسيون نورمال ديفيني دون اي و لا فونكسيون ريسيبروك يعني الدومين ديفينيسيون ديالها هي هادي كتكون ديفيني شوف مزيان ديفيني en l'image de i f de i كنعرفوا كيفاش نحددوا ليماج دون انترفال في البارتي بريسيدونت سي بون يعني جوج الحوايج خصنا نعرفوا بلي اون فونكسيون f accepte une fonction réciproque si on a la continuité et la strictement monotonie sur un intervalle i ou le domaine de définition de la fonction réciproque هو l'image de l'intervalle i c'est دابا هي définition دابا نمشيو لي propriétés de la fonction réciproque نمشيو دابا لي propriétés de la fonction réciproque قلنا la fonction réciproque قلنا l'image et l'antécédent s'inverse يعني la propriété اول حاجه خصنا نعرفوها f c'est la fonction normale et f moins 1 c'est sa fonction réciproque يعني الا كانت f de x est égal à y يعني ندير واحد لاكورد مثلا هنا نقولوا x باش تعرف f حسبنا l'image de x par la fonction f يعني x appartient au domaine de définition de la fonction f appartient à i قلنا هنا i يعني implique مهم هذه implique يعني تكون لا فونكسيون ريسيبروك اللي سميناها f moins 1 يعني ليماج غيولي هنا لونتيسيدون و لونتيسيدون هنا غيكون ليماج وغتكون y appartient au domaine de définition de la fonction f moins 1 اللي هو j قلنا غنسميو حنا une fonction réciproque f moins 1 définie en f de i هاد f de i هي f de i هي j ça y est f de i c'est l'intervalle j يعني اول حاجه غتعرفها ثاني حاجه شوف معايا ركز معايا مزيان هنا هاد x لي اونتر بارونتيز قلنا راه كيساوي لنا f moins 1 de y يعني كنجيو هنا غنعوضوا x ب f moins 1 de y راه قلنا كيساوي y كيساوي لنا x f moins 1 de y كيساوي لنا x يعني كنجيو هنا كنعوضوه ب f moins 1 de y يعني غتكون عندي هذه f قلنا x غنعوضوه ب f moins 1 de y صافي est égal à quoi est égal à y يعني شوف دابا لا فونكسيون نورمال اي لا فونكسيون ريسيبروك ملي كيتلاقاو كيمشيو ليا بجوج ليهم كتبقى غير y هذه لي اونتر بارونتيز بنفس الطريقه هنا y غنعوضوها ب f de x حيت f de x كتساوي y يعني هنا شوف دابا f moins 1 قلنا y غنعوضوها ب f de x est égal à quoi est égal à x هادو غنحتاجوهم من بعد هما ثلاثه ديال القواعد دابا نمشيو دابا لا تروازيام غنمشيو لا كاتريام في لا كاتريام غنهضروا على لا مونوتوني الرتابه ديال لا فونكسيون ريسيبروك la monotonie de la fonction réciproque dépend de la fonction normale. يعني إلا كانت f croissante ou bien strictement croissante يعني la fonction réciproque تاهي كتكون strictement croissante ولكن في الدومين ديفينيسيون ديالها والأخرى في الدومين ديفينيسيون ديالها يعني نقولوا f et f moins 1 ont la même monotonie عندهم نفس الرتابه الا كانت f strictement croissante dans i يعني f moins 1 تكون strictement croissante dans j الا كانت f strictement croissante dans i f moins 1 تكون strictement croissante en j يعني عندهم la même monotonie نعقلوا على هذه شو اخر حاجه هي غنعرفوها بلي لا ريبريزونطاسيون غرافيك دو لا فونكسيون ريسيبروك يعني كنرمزوا ليها بكورب لا courbe de la fonction réciproque et la courbe de la fonction f sont symétriques ou moitié symétriques par rapport
rapport à la droite, on dit la droite, à la droite, delta, l'équation de la droite, il y a y est égal à x, c'est symétrique par rapport à le monassif l'awel. Ça y est, il y a la définition, il y a les propriétés de la fonction réciproque, et là d'abord on va dans un exercice d'application. يلا دابا غنشوفوا لابليكاسيون نيميرو 1 تلقاو من واحد لابليكاسيون اللي هو بسيط جدا باش نقدروا نفهموا لا لوسون مزيان ونفهموا دو كوا باراتيل هاد لا فونكسيون ريسيبروك. عندنا اف دو اكس موان ايت ايغال موان 2 اكس بلس 1. عندنا لانترفال اي يعني هاد لا فونكسيون ندرسوها في لانترفال اي موان لانفيني 5 تال 5 انترفال فيرمي. قال لك مونطري كو اف ادمي اون فونكسيون ريسيبروك اف موان 1. يعني هنا لانترفال كونسيديري هو لانترفال اي يعني خصنا نشوفوا ديال جوج ديال الشروط واش لا فونكسيون اف اي كونتينيو سور اي اي ستريكتومون مونوتون سور اي. باش ندرسوا لا مونوتوني غنديروا لا ديريفي ندرجوا ثاني لي ريغل د لا ديريفي اللي شفتو في لا بروميير اني باكالوريا. يعني نشوفوا واش كاينه لا كونتينيتي ايسي لي كونتينيو اون اي est-ce qu'elle est strictement croissante ou bien strictement croissante dans I. Il a qu'à nous dire alors automatiquement f admet une fonction réciproque f-1 définie sur un intervalle j. J, il y a l'image de I. Alors, la deuxième question, déterminer le domaine de définition de la fonction réciproque f-1. Et alors, je vous la réponse. يعني أول حاجة نبداو la continuité. نقولوا f est continue. Dans R. علاش؟ حيت هذيك polynôme. C'est un polynôme. إلا كانت continue dans R, يعني غتكون continue au moins l'infini 5. حيت moins l'infini 5 se trouve dans R, inclus dans R. En particulier, en moins l'infini 5. Là, il y a la continuité. Je vous donne la stricte monotonie, je vous réitère. Il est dérivable dans R. Les polynômes sont définis et dérivables et continus dans R. N'importe x appartient à l'intervalle moins l'infini 5. F de x f i dérivable et dérivable. كنحسبوا دابا f' de x est égal à moins 2x plus 1 prime. Moins 2x prime, كنقولوا la dérivée de ax ax prime est égal à a. نفس الشيء هنا la dérivée de moins 2x est égal à moins 2. La dérivée du constant est égale à 0, plus 0, يعني est égal à moins 2. Je vais d'abord le signe de la dérivée, est-ce qu'il est positif ou bien négatif? Parce que lien, elle est négative. Et là, quand la dérivée est négative, alors forcément la fonction f est strictement décroissante sur l'intervalle moins l'infini 5. Donc, f est strictement dans l'intervalle moins l'infini 5. هي الثانية la stricte monotonie هي الأولى la continuité. قلنا les deux existent alors نقول f admet une fonction réciproque. Pour la deuxième question, on va regarder le domaine de la définition de la fonction réciproque. Yani définie sur un intervalle j. À l'intervalle j, on va la déterminer pour la deuxième question. D'abord, on va la deuxième question, aussi comme une troisième question, à déterminer le domaine de définition de la fonction réciproque. Yani f admet une fonction réciproque, de même chose deuxièmement, le domaine de définition j est égal à l'image de l'intervalle i. Au final, l'intervalle I. حسبوا l'image de l'intervalle. وشفنا في الفقرة كيفاش نحسبوا l'image de l'intervalle. يعني باش نحسبوا l'image de l'intervalle moins l'infini تاع 5
خاص تكون لا فونكسيون اف كونتينيو او موان لانفيني تاع 5 وخاص تكون ستريكتومون مونوطون. هادشي لقيناه، هاد لي دو كونديسيون لقيناهم. وباش الا كان ستريكتومون ديكروسونت يعني هادو لوردر كنبدل لوردر، يعني غنبداو بليماج دو 5 حيت لا فونكسيون اي ديفيني اون 5 غنحسبوا ليها ليماج وغنحسبوا لا ليميت او موان لانفيني. ما كنقولوش ليماج دو موان لانفيني، خصنا نحسبوا لا ليميت دو اكس طونفير لورسكو سو رابروش ا موان لانفيني دو اف دو اكس. هاهي غتكون بحال هكا. غنبداو ب اف دو 5. حنا بدلنا لوردر، قلنا علاش؟ حيت لا فونكسيون اي ستريكتومون ديكروسون وكاينه ليميت de x tend vers moins l'infini ديال f de x. Intervalle fermé. f de 5. Et là, on a f de 5. Moins 2 fois 5, c'est moins 10. Plus 1, et il y a moins 9. Aux limites de x tend vers moins l'infini ديال f de x. On a moins 2 fois moins l'infini. كاينه واحد لا règle de signe هنا غتكون بوزيتيف، يعني غتكون هنا بلس l'infini. يعني غتكون عندي moins 9 tel plus l'infini هو l'intervalle j. On dirait là j moins 9 plus l'infini. يعني في هذه la fonction j, la fonction كذلك j, يعني la fonction réciproque تاهي elle est strictement décroissante en moins l'infini, en moins 9 plus l'infini. حيت قلنا لا فونكسيون اف اي لا فونكسيون اي سا فونكسيون ريسيبروك عندهم لا ميم مونوتوني، عندهم نفس الرتابه. يلا نمسحوا السطور ونديروا لا تروازيام كيسيون. يلا دابا نشوفوا لا تروازيام كيسيون. قال لي كالكولي لي مارج دو زيرو باغ لا فونكسيون ريسيبروك و كالكولي لي مارج دو 2 باغ لا فونكسيون ريسيبروك. هنا تقول لي سون سافوار هاد الداله العكسيه بلا ما نعرف ليكسبرسيون جينيرال دو لا فونكسيون ريسيبروك غنحسبوا لي مارج d'un élément qui appartient à l'ensemble de définition de la fonction réciproque. أول حاجة كتأكد واش الزيرو كاين هنا، كاينة، واش دو كاين هنا، كاينة. نحسبو وشوفوا معايا لا فاسون يوتيليزي. غنخدمو بلي بروبريتي د لا فونكسيون ريسيبروك. شنو تنقولو إلا قلنا f moins 1 سون ريسيبروك يعني لي مارج أو لونتيسيدون سانفيرس. يعني نقولو هنا كالكولون f moins 1 دو زيرو. يعني شحال غتساوي اف موان زون دو زيرو؟ غتساوي لي واحد لو نومبر اللي ما كنعرفش. هذاك لو نومبر اللي ما كنعرفش غنسميه اكس ولا ايغريك ولا اون لتر الفابيتيك اللي بغيتي انت. يعني اف اون بوز مثلا اف موان زون. شوف لا فاسون هنا زيرو نحسبوا لي مارج دو زيرو بلا ما نعرفوا لا فونكسيون ريسيبروك. ايتيغال شي حاجه ان نومبر غنسميه اكس. الا كان اف موان زون دو زيرو ايتيغال لا اكس شنو قلنا؟ هذا هنا هذا هو لونتيسيدون، هذه هي لي مارج. يعني نقلبهم دابا اون يوتيليزون لا فونكسيون نورمال. امبليك اف دو اكس ايتيغال ا زيرو. هادي كتعطيني هادي دابخي لو كور سي بون. يعني الا قلنا هنا اف دو اكس ايتيغال ا زيرو تنعرفوا اف دو اكس ايتيغال موان 2 اكس بلس 1. هيا نعوض موان 2 اكس بلس 1 ايتيغال ا زيرو. يعني موان 2 اكس بلس 1 يعني موان 2 اكس ايتيغال ا موان 1. يعني اكس شحال غتساوي؟ غتساوي 1 sur 2 ou bien moins 1 sur moins 2 اللي هي 1 sur 2. دو عقلتي على الطريقه دابا كيفاش كنحسبوا لي مارج دان نومبر avec la fonction réciproque sans savoir l'expression globale de la fonction réciproque. Alors f moins 1 de 0 قلنا هي x وشحال لقينا في x هي 1 sur 2. C'est bon, يعني f moins 1 de 0 est égal à 1 sur 2. 0 appartient au domaine de définition de la fonction réciproque, يعني 0 راه كاين هنا. و 1 sur 2 appartient au domaine de définition de la fonction normale. C'est bon. Et là دابا غنحسبوا les marges de 2 par la fonction réciproque. غنديروا نفس الطريقة. 2 هنا ونحط 2 هنا. صافي. يعني هذه يعني implique f de x est égal à 2. On a f de x par sa valeur ou bien par son expression. Moins 2x plus 1 est égal à 2. On dit la résolution de l'équation. Le coup de chute est appelé 1. 2 moins 1, il y a tout 1. On a x va moins 1 sur 2. C'est bon. Il y a x qui est moins 1 sur 2. D'où généralement f moins 1 bien 2 est égal à moins 1 sur 2. On dit que tu vois là, on dit f moins 1 de 2
est égal à moins 1 sur 2. Pardon, moins 1 sur 2. Moins 1 sur 2. Et là, je vais vous l'image de l'intervalle 0,2 par la fonction réciproque. Je vais vous l'image d'un intervalle ou bien d'un segment. Si la fonction réciproque continue en 0,2 ou monotone ou bien strictement monotone dans cet intervalle ou bien dans ce segment. Il y a la fonction réciproque, elle est continue et strictement décroissante sur l'intervalle moins 9 plus l'infini. يعني نحسبوا l'image de l'intervalle. عندي on sait, نبداو دابا. On a f-1 et continue en fil moins 9 plus l'infini. En particulier, et un goulona est strictement décroissante en moins 9 plus l'infini. Un goulona en particulier, il est quand continue strictement croissante le même intervalle, ou un intervalle 0,2 inclus dans l'intervalle J, en particulier dans 0,2. Alors d'abord, je vais vous l'image de l'intervalle f-1, 0,2. Il est strictement décroissante, on l'ordre. يعني غنبداو l'image de 2 par la fonction réciproque f-1 ديال 2 on dit point virgule on dit l'image ديال 0 par la fonction réciproque وهذا راه حسبناهم f-1 de 2 il y a moins 1 sur 2 ou f-1 de 0 il y a 1 sur 2 c'est bon يلا كنتمنى هذا l'exercice ولا هذه la question تكون واضحه. دابا نمشيو لا 4e question هي la 5e question pardon. Déterminer l'expression générale de la fonction réciproque f-1 de x. هي مهمه بزاف خصكم تنتبهوا معايا باش تعرفوا لا فاصون utiliser. يلا ننتقلوا دابا لا 5e question هي la détermination ديال la forme générale de la fonction réciproque. انطلاقا من لا فونكسيون نورمال كنعرفوا الدومين ديفينيسيون ديالها وكنعرفوا لا مونوتوني ديالها لا مونوتوني ديال لا فونكسيون ريسيبروك وكنعرفوا كذلك لا فونكسيون نورمال. يلا شوفوا معايا لا فاصون اوتيليزي اللي كنخدموا بها باش نعملوا لا فونكسيون ريسيبروك لا فورم جينيرال ديالها. شنو بغينا f-1 دو اكس مثلا f-1 دو اكس راه كتساوي ليا شي حاجه هذيك الحاجه غنسميها ايكغيك وكاين واحد الحاجه كنديروها لتحت هنا نقولوا x appartient au domaine de définition de la fonction réciproque. Nous avons moins 9 plus l'infini. يعني implique. نقلبوا هادو باش تولي عندي fonction normale. Y égale à x ou y appartient à moins l'infini 5. صافي حنا بغينا نحددوا هذه يعني شنو خصو الغرض ديالنا الغرض ديالنا خصنا نكتبوا y en fonction du x يكون عندي y على اليسار ولي x على اليمين. شي حاجه اللي غتعاونني باش ندير هذه القضيه هي هذه. شتي هذه غنبداو بها غنقول لي اون if de y ودائما هذه الطريقه اللي تتكون تيقال لا x و if de y شحال كتساوي if de y كنعوضوا هنا if de x تيقال moins de x plus 1 if de y كنعوضوا x ب y هي دونك moins de y plus 1 est égal à x. عرفت دابا الهدف ديالي شنو هو نعزل y بوحدو هنا ولي x على اليمين يعني غتولي عندي moins de y est égal x moins 1 غتكون y هاد moins 2 عندو ما يدير هنا غيمشي للطرف الاخر تولي x moins 1 sur moins 2 ومن الاحسن هاد moins نديرو هنا moins 2 بغيت نزوقها شويه ندير هكا 1 moins x plus 2 يعني ma fonction réciproque هي f-1 donc صافي ساليتي donc f-1 de x est égal à 1 moins x sur 2 ça y est
هذا هو لابليكاسيون نيميرو 1. وشفتوا واحد لابليكاسيون اللي هو بسيط بزاف واختارينا واحد لا فونكسيون ساهله. دابا ان شاء الله في لا سيونس بروشين ان شاء الله غندير معكم دي زيكزيرسيس دابليكاسيون سور لا فونكسيون ريسيبروك. يلا بسلام عليكم.